ཡང་ཅི་བསམ་དགོས་སོང་། زندگی میں مکمل ارشاد حسین کی غزل کو مکمل کرنی ہے۔ تو میرا عنوان منظور گر زمانی خس نہ، ترس نہ، وفات نہ، کیو نہ، وزیر کن نہ، طاقت کن نہ، غیرت کن نہ، شک کن نہ، گر زمانی حتی گاؤں نہ، حسن نہ، سیرت نہ، صورت نہ۔ عنوان منظور مگلم و لسلک کو۔ مگلم پو لہ لق سونگسے نہ ریچِک لہ ستورے سونگ، سنِنگ کُن لہ سکغر کُن صلی اللہ علیہ وسلم۔ ارگل فونگی سی نہ خور سی لقپِنگ نُو بورے۔ ارگل فونگی سی نہ خور سی۔ جنگرونگ تا کھور تنگسے نہ بر کھن دی سنچُنگ کُن، نی خلامی نرگا شیر کی بونگونگ ناتے مچُنگ کُن، بلتن لہ سنِنگی لونگ بورے یق بی دے لچُنگ کُن، بیق زنگ کوچل سوخ یُولی بلتِس۔